ابا مري وياسين اچي ويو الله سلام عليڪم سلام ادا ڇا ڪاڏي ڀڄي پيو وڃين؟ وڃان پيو ڪم هو ٿورو ڏيو نه ڪم ته هو يار ڳالهه ٻڌ اڄ مان پنهنجو ڪم ڪار ڇڏي ڪري اڇا ٽيڪسي ڪري آيو اٿم پنهنجو ڪمري تي الله ڪري هجي سو نه منهنجو هياسين ٻڌ نه واٽس ايپ تي جواب نه منهنجو فون کڻي ٿو تون آئين هڪ وارو چئي مونکي يار هزار ريال مونکي کپي ٿو مجبوري آ مونکي هڪڙو صرف مجبوري ٻڌائي ٺيڪ آ مان وائسن ۾ منهنجي ڳالهه ٻڌ پهريان ڳالهه منهنجي ٻڌ پوء تون ڀلي ڳالهاء وائسن ۾ مان پنهنجا توکي ڪيترا مجبوري ٻڌايس پر مونکي مجبوري آ منهنجا پنهنجا پئسا ڏي مان ڏس توکي اڌارا نه پيو گهران مان پنهنجا پئسا گهران پيو 20 مجبوري توکي ٻڌايس ته به پئسا لاء آئون ٿو هاڻي ائين ته نه ڪبو آ نه هاڻي پليز هڪڙو ڳالهه منهنجي ٻڌ هي انگلش لفظ مان توکي ڳالهايو پليز معنيٰ سوري توکي چيو سوري معنيٰ الڳ لفظ هوندو آ جي جي اسان کي انگلش ٿورو اچي نٿي ته مون وٽ ٿورو مجبوري ٿي وئي ۽ جيڪو تنهنجي واٽس اپ جو ان ڪري جواب نه پيو ڏئي سگهان ته مون وٽ پيڪيج نه هو ۽ موبائل منهنجي جيڪي ننڍي اها خراب ٿي وئي ان ڪري توکي جواب ڏي باقي توکي پئسا انشاء الله هن مهيني پيڪيج نه هو هڪ هڪڙو منٽ پيڪيج نه هو منهنجو وائس ته ٻڌين پيو تون جواب نه پيو ڏي ٻئي نمبر تي ميسيج ڪئي مائي ديري نه ڪئي ها جي ڀائي ڪون ديري نه ڪئي جڏهن مان چيم مان ابو آهيان نه وري بند. نه اهو ڪو ٻيو ڪو هوندو دوست منهنجو. گهڻا بلا نمبر منهنجا بلاڪ ڪيا اٿئي ٽي چار ته ڪيا اٿئي هاڻي ائين ته نه ڪبو آهي. الله خير ڪري مٿين مهيني ۾ تنهنجا پئسڙا اسان ڏي تنهنجي انامت پئي آهي مون وٽ سمجهه بينڪ ۾. هو بينڪ ۾ ته پيو آهي پر هاڻي مون کي مجبوري آهي نه. ڪاوڙ نه ڪر ٿڌو ٿي تون 10 ريال ڪڍ ٿڌو وٺي ٿا اچون پيون ٿا تنهنجا 10 ريال مون ڏي ٿيندا سمجهه تنهنجو قرض آهي اهو مون تي 1000 ريال ۽ 10 10 ريال تنهنجا ٿيندا مون ڏي. ڇا چئين ڇا چئين معنيٰ 10 ريال مان ڏيان ٿڌو پي ٿڌو پي معنيٰ قرض وٺڻ مان آهيان تون آهين تڏو ڪنهن جو آهي؟ تڏو منهنجو آهي پر ٿڌو توکي مان پياريندس. معنيٰ چڱائي جي بدلو اهو آهي. چڱائي معنيٰ چڱائي ڪيس مان توکي 1000 ڏنوس معنيٰ محل ۾ توکي محل ڪئي منهنجي مڃان ٿو پر چڱائي ڪنهن سان ڪر نه چڱائي واري کي چار موچڙا هڻي ڪڍ هاڻي چڱائي ڪئي اٿئي لاڳي ٿو بس قرآن مونکي سبق ملي ويو آهي اعتبار ڪر مونکي سبق ملي ويو آهي ملي ويو اڄ کان مان توبه ڪيو اٿم ابن ڏاڏن کي توبه آهي ناراض تون ته ابو آهيان تون ناراض يار بابا ڳالهه اها آهي ته آئون ڏس آئون ڏس محل ۾ توکي ڪم آيس نه منهنجو جواب فون تي نه ميسيج جو جواب سنگت خير ڪري هاڻي مان نه مون ڏٺو معنيٰ سنگت تو ختم ڪري ڇڏي تون مسڪرا ڏسان نه مسڪرايو اٿم سڌو وڙي ٿا اچون ڳالهه ڳالهه ٻڌ معنيٰ ڳالهه اها ته هاڻي سنگت تو ختم ڪري ڇڏي سنگت جواب نه ٿو ڏي سنگت نه بس پئسا جي ڪري سنگت ختم ٿي ڏس پئسن کان پهريان تون ڊيلي ايندو مون وٽ هر خميس تي مجبوري آ يار مجبور مان مجبوري ۾ ٽينشن پنهنجي ۾ لڳو پيو آ يار تون هاڻي سمجهي ڇو نه ٿو منهنجي ڳالهه ها ڏس ته سنگت ڪير نه پيو ڏي تون مون وٽ آئين يار مون کي ڪير پئسا نه ٿو ڏي تون منهنجو محل ڪر مان تو محل ڪيس هاڻي محل کي منهنجو به ڪر نه هاڻي محل ڀلا ڪيان ٿو نه اهو توکي چوان ٿو مٿي مهيني ۾ انشاء الله منهنجو پگهار اچي ويندي اها تنهنجي آ بس بس ڏسون ڏسون پهرين ته ڏسون الله خير ڪري بس ناراض نه کل پر ڏاڙهي ڪڍ مان ٿڌو وٺي بابا ٿڌي کان بس ڪيس مان وڃان ٿو ائين دير ٿو ٿئي مشورا الله خير ڪندو بس تون مان سنگت مهرباني پئسا قرض ڏيو پر ههڙن کي نه ڏيو قرآن تان ذليل ٿي ويندو سڀن سنگتن کي هٿ ٻڌي عرض آ جنهن کان قرض تان وٺو بابا انشاء الله ڏينداسين بابا جنهن کان قرض وٺن ٿا پوء ٽيم تي واپس ڏين ها واپس ڏيو اسان فني ويڊيو هو ۽ هڪڙو ننڍو ميسيج هو انشاء الله ضرور پسند ايندو.